واہ جی واہ، راشد صاحب، فائنلی جناب، آخر کار۔ ایک آ نا، ایک ہور دیو نا، دو ہے نا۔ کوئی خیر ہے سر، پیار بس ہی ہے۔ او دو پھرسن شامی، یاس ایک ماڑا، ایک ماڑا، ایک دو گھنو۔ سر، پیار، ٹھیک ہے، پیار بدلنا۔ او مڑے نہ ہوئی گیا تے اے کڑی نہ ہوئی گیا، اے کڑی نہ۔ کڑی نہ پھر اے گھنو۔ چلو جی، دیو پیسے۔ پیسے کون دے؟ تساں۔ تکو جی، سارے تساں نے فیصلے پر اچھنے پے۔ اے لو جی، پڑھو۔ اے لو جی۔ باقی اپنے او دیسن، ٹھیک ہے؟ واہ، پورے ہوئی گئے۔ اپنے او دیسن۔ شام نو وقت ہے، ہن ویسے وی۔ پورے ہوئی گئے۔ ٹائم ہے، بننے ہی ہے سر۔ یہ بننے ہی ہے۔ ہیں؟ ہن پاؤ، ہن پاؤ۔ اس 20 روپیہ نا آخیا سا جی۔ صحیح گل بجھیا اس نے۔ 20 روپیہ آخیا نے نا۔ ہن تھوڑا جہا میں ہن سٹن گیا، ہوا کڈن گیا۔ پاپا، ریکارڈنگ سو 20 روپے۔ میں ہن سٹن سویا اتھے ہی نہیں دے رہا واپس۔ او بھائی، اس 20 روپیہ آخی، اپنی زبان پر مکری گیا جی، اس 20 روپیہ آخیا۔ سنبھالے لے بجھیا نہیں صحیح، نہیں میں صاف کیتی اس نے۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، سو تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج ساڑی خدمت وچ پھر حاضر ہوئے جی۔ اج اساں موجود ہاں جی ڈڈیال شہر وچ۔ ڈڈیال شہر جیڑی ہے، اس ویلے جیڑی جگہ ہے ساڑے سامنے، او ہے زمان چوک۔ تے زمان چوک اس ویلے بڑی ٹریفک ہے، کیاں کہ اتھا بڑیاں بڑیاں چیزاں راستے وچ کھلتیاں ہوئیاں، تے ٹریفک تاں ہوسی ہے نا پھر۔ اج چھپڑے جلنے نے، اج آندا ہی نا، پھر اساں کی ڈسکی بڑی پھر آندا ہے نا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، تساں روز اساں کی پارٹیاں کرانے ہو۔ ہاں، بس اساں باہروں تکنے تے سوہنا۔ اج باہروں دسو ہے۔ باہروں دسو۔ کیسی آنے؟ دور، دور والی پارٹی ہوتی ہے؟ دور والی پارٹی۔ اندر؟ اندر کوئی پارٹی نہیں۔ پانی پلائی رو ڈسکی والے نا اج۔ ہاں، چلو، پانی سوچی گئی ساں۔ پانی تو ویسے دینا ہی کونی ہے، ڈرنک ہی دیساں نا۔ ڈرنک، چلو ڈرنک پلائی۔ اج اپنی سہی نہ جلاں۔ ہاں، جلاٹو، جلاٹو ہونا چاہیے۔ اے واسطے کون ٹیسٹ کی؟ اے بھاپے ساڑے نال موجود ہے۔ ہاں جی، اچھا جی، کیا حال ہے؟ اے نسی گئے، اے نسی گئے، نسی گئے، نسی گئے۔ اے جتیاں پالش کرانیاں نے؟ جتیاں، ہاں، ایک بار پالش آ جاندیاں ہیں۔ کراؤ نا پالش جی، پالش بڑی سوہنی کرنے ہو۔ اے دو، سو کیا کرنے ہو؟ اے بندے چوری کرنے ہیں۔ صحیح چوری کری کنسن؟ میں نہ چوری۔ اے بندہ چوری کری کنسو؟ ہوئی جاسی چوری؟ کیسی خرچ ہوئی سی؟ کیسی خرچ ہوئی سی؟ ٹرالی بائی دی خرچ کیسی چ؟ بلڈوزر چ۔ اے سچ آن تے نہیں ہونا، اس طرح وزن تھوڑا تے نہیں ہے، بہت زیادہ وزن ہے اس طرح۔ او دا پوٹے نہ جلنا، کیا کرسی یار؟ کوئی گیا تو دوست؟ اے لو جی، اے لو۔ اے چھوٹے تکو جی جائی رہے بھاریاں بیچنے واسطے۔ اے وی چھوٹا جائی رہیا۔ ہیلو، ہیلو۔ اے شرمانے جی، شرمانے۔ تساں تکو کون شرمانے، او شرمانے۔ چور نے نا۔ او نہ جی، چور نہ آخیا کرو۔ او نہ چور۔ او محنتی بچے۔ ایسا نہیں۔ اے وی چور ہے پھر۔ اے نہیں نا چور، چنگا بندہ ہے نا۔ آ دیکھو جی، نکے نا موٹر سائیکل، اے موٹر سائیکل تساں نا؟ ہاں۔ اچھا، امی اے بہو کدھر کھلایا انہیں اج؟ او مصطفیٰ بھائی، اے دوست ہے، ان سے بس آونے پے آں تے کوئی کم شم، گپ شپ مارساں تے میں چلو آئی جو۔ مصطفیٰ بھائی بھی بچپن نے دوست سنے یا؟ اے نہیں، سارے یوٹیوب دوست۔ اچھا، یوٹیوب دوست ہے۔ کدوں بنتے؟ اے ریسنٹلی، ریسنٹلی۔ اج؟ نہ، نہ۔ یہ تقریباً مہینہ کری گنو، ڈیڑھ مہینہ کری گنو۔ اچھا، صحیح ہے۔ گپ شپ ہوئی۔ یہ پارٹی شارٹی ہوئی رہی یا کیا ہوئی رہا؟ کوئی پتہ نہیں، اس نا کوئی خبر نہیں۔ میں اتنا پرانا دوست ہاں، جب میں نہیں پارٹی لبھی، میں بھی جانا تھا، میں نہیں لبھی۔ 50 وار تساں کھائی رہے، اور پتہ نہیں کتنے۔ وہ تو ویسے ہی اسی اتفاقاً نا پارٹی۔ ہاں، جے پرسوں کھادی تساں۔ کتھا کھادی؟ ٹیکسی چ۔ ثبوت ہے، ثبوت ہے۔ آج تو چلو ادھر کرو، ادھر کرو۔ ادھر کرو، عوام پیزے گھر جلی رہتا، سائیں کھانے سے سامان۔ ادھر کرو نا، میں ثبوت جناب، یعنی تھم میں لاسن، لوکاں پتہ لگ جاسی تو من ہاتھ کیتا، کیا کیتا۔ نہ سوٹیاں پیزا کھانے، دیکھو نا، عوام گھر کھانے بھی پیزے۔ تے اساں کی تکنے واسطے وی پیزا کون لبنا پیا۔ ہاں، یہ گل ہے۔ ہاں؟ اساں اس طرح کرنے ہیں۔ یہ کیا سوچا ہے وہ تھے وچ؟ پاپا جی کیا حال ہے؟ یہ سارے دوست ہیں نال جے کھلتے ہیں سارے۔ آلے، آلے، آلے۔ ہاں جی۔ دوست ہے۔ کیا نام ہے سونا؟ محمد عاصم۔ عاصم، عاصم۔ آصف۔ آصف، کیا جا سوں؟ بٹھری سوں۔ اتھا کم کرنے ہوئے؟ جی ہاں۔ کیا سنا؟ موٹراں نا کم کرنا جی پاپا۔ پکھے آلی موٹر ہے، دی موٹر ہے، پانی آلی موٹر ہے، جیڑی تساں موٹر ٹھیک کرانی ہے، تے ٹھیک کرائی سکنے ہو۔ باقی موٹر ٹھیک کرانی نہ کوئی؟ موٹر ہے؟ ہاں، ہاں، سو کھوہ نی کی موٹر سڑی گئی ہے۔ پچھلا دھڑا گھر پر کری گئی سی، پر ٹھیک ہوئی۔ انہاں چلو پاپے ہور نے انشاءاللہ۔ جاؤ نیکسٹ ہے جناب، پہلے پتہ لگیا، چلو انہاں کو او بخاری الیکٹرانک والے کو نقصان نہیں ہے۔ موٹر، ساری موٹر ٹھیک ہو جاتی ہے۔ ڈن ہو گیا جی۔ باقی وہ محلہ ہی مصطفیٰ بھائی نا انتظار کری کے نا۔ آ گیا جی۔ آ گیا جی، آ گیا۔ آئی گئے، یہ پاپا ہورے۔ یہ آئی ہے، یہ آئی۔ انہاں تے دیہاڑی لائٹاں بالیاں وا تے راتی ہے پتہ کیا کرنے ہوسن۔ اے راتی اندر ہتھا چلے ہونے۔ ہاں ہاں۔ وعلیکم السلام، اللہ خیر کرے، اللہ خیر کرے۔ رات ہوئی گئی ماڑے لیے۔ اج بہت چمکنے پے جی۔ السلام علیکم۔ اج بہت چمکنے پے تے۔ واہ جی واہ۔ کیا حال ہے؟ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک، الحمدللہ۔ اور سناؤ؟ اور سناؤ؟ ٹھیک ٹھاک۔ اچھا، میں پہلوں بہت ساری تک کسی موٹر سائیکل نی لائٹ بلنی، اس وجہ سے رات ہوئی گئی ہے۔ او نہ، نہ، یہ آٹومیٹک ہے۔ آٹومیٹک۔ شام ہونی نا، یہ آٹو بلی جانی ہے۔ ہاں۔ ہاں، اور دیہاڑی اسی جانی۔ اور دیہاڑی اسی جانی ہے۔ اور سناؤ؟ آج سورج نا۔ یہ کہ جس آئے ہو تو نال رش ہوئی گیا۔ کچھ کیتا جانے، رش رولے پئی جانے۔ ہاں۔ رولے پئی جانے۔ اگے انہاں نے رولے سن، تساں نے رولے ہوئی گئے۔ تساں کی پاپا بھی لبھے تو السلام علیکم۔ یہ سارے کیا کہ نا، آواز ہی کو نکلا پیا ہے۔ یہ کیا جی، بولنا ہے کونی؟ پتہ کون نے؟ زہر مالے آج انہاں کی بکری نہیں ہوئی ہے۔ ہاں۔ پاپا یہ کیا؟ گڈا۔ یہ کیا ہے؟ گڈے، گڈے۔ گڈا ہے۔ ہاں، تو چھن چھن کرنا ہو۔ چھن چھن کرنا۔ چھن کرنا۔ ختم ہوئی گئے۔ رساں جھولا مارے لے۔ واہ جی واہ۔ یہ شام نا وقت ہے، ہن تساں بیکری کراسو۔ آج مارے لے یا کنے پیسے؟ اوئے ماڑے تے۔ ماڑے نکیاں تے گھنسو گفٹ۔ آج اساں چھنکلا اتھا بیچنے آئے ہاں جی۔ کسا لیا نا؟ 120، 120 نا جی چھنکلا، 120 نا چھنکلا۔ گھنسو جی، گھنسو، گھنسو چھنکلے۔ اے نکا۔ آ نہ کنا جی، اے لو پاپا، شغل لگی گیا۔ یہ زیارتی ہے، راج صاحب۔ زیارتی اچھا ہونا سا۔ اے لو جی، گھنو۔ اے عثمان بھائی چھنکلے گھنن گے جی۔ پیسے تساں دیسو گھنساں میں۔ یہ کیا ہویا؟ بچے تساں نے بھولنا تھا کہ دیاں سا پیسے۔ بڑا بھائی ہوا تو نکے بھائی کی تو خیر۔ اج آئے جی ڈسکی نے سامنے۔ اے سا تکو جی۔ ڈسکی نے سامنے آئے۔ بھائی۔ بڑا بھرا کون؟ یہ ہے، یہ ہے۔ یہ ہے۔ شناختی کارڈ کڈنے ہیں جی، شناختی کارڈ نا صاف فیصلہ ہو سی۔ پر ہو سکنی ہے نا۔ تکنے جی نہیں نا، تکنے ہی نہیں، اصل ثبوت، ثبوت۔ بڑے بھرا۔ بڑے بھرا نہیں نا، یہ سب بڑے تو وزن چ بھی بڑے۔ وزن چ بھی بڑے۔ زیادتی ہے نا۔ اے زیادتی نہیں نا۔ بٹوا کھولو، بٹوا کھولو، بٹوا۔ بٹوا نہیں نا، اے گوجا کڈو، گوجا۔ گوجے چ کیا فون ہی ہے۔ فون نہیں۔ مکاؤ، مکاؤ، کڈو، کڈو، کڈو۔ پاپے ہوراں کی دیو، تے جلاں شام پینا پیا۔ اے بٹوا ادھر دیو۔ بٹوا کیاں دیاں؟ کڈو نا، گوجے کڈو نا۔ اس ویلے اساں شادی کری گھندی سی، اس ویلے سوچیا کون تساں کی نکیاں چھنکلے بھی گھنی تے دینے پیسے۔ ہاں جی۔ بٹوا پیسے تے نکلسن نا۔ نہ، نہ، تساں گل کر کے دی بٹوا۔ اچھا، پیسے کڈنے جس نے زیادہ ہے، وہ دیسی ہے۔ آئی جاؤ جی۔ ہاں، ٹھیک ہے، ہن ٹھیک ہے۔ ہن فیصلہ اوپن ہوئی گیا۔ جس نے زیادہ نکلی ہے۔ جس نے زیادہ نکلی ہے، وہ گھنسی ہے۔ واہ جی واہ۔ 20 روپے دیو یار صاحب۔ 20، 20۔ 20 روپے دیو نا۔ آ لو جی، 20 کڈو۔ 20 کڈو جی، 20۔ آ مارو جی، مارو۔ واہ جی واہ، راشد صاحب، فائنلی جناب۔ آخر کار۔ ایک آ نا، ایک اور دیو نا، دو ہے نا۔ او دو کیا کرسو؟ نہ، نہ، دو چاہیے نے، ایک اور کڈو۔ نہ، نہ، دو، ایک اور۔ دو اس کا کہ سب پیار بدسی ہے۔ او دو پھرسن شامی، آس ایک ماڑا، ایک ماڑا، ایک دو گھنو۔ او سب پیار، دیکھا کھیلو پیار بدلنا۔ او مڑے نہ ہوئی گیا تے اے کڑی نہ ہوئی گیا، اے کڑی نہ۔ کڑی نہ پھر اے گھنو۔ ٹھیک ہے، چلو تساں آپ اپنی پسند نہ گھنو پھر۔ ٹھیک ہے نا؟ چاہیے گھنو، چاہیے گھنو، چاہیے گھنو۔ پاپے نا فیصلہ دے گا۔ چلو جی، دیو پیسے۔ پیسے کون دے؟ تساں۔ تکو جی، سارے تساں نے فیصلے پر اچھنے پے۔ آ لو جی، پڑھو۔ چلو جی، پڑھو۔ آ لو پاپا، پڑھو۔ اے 20 ہوئے نا، دیکھو، 20 ہور دیو نا۔ نہ، نہ، 20 ہور دیو۔ ہاں، ہن اپنے تساں دینے۔ 20 ہور دیو، 20 ہور دیو، کڈو، کڈو۔ تساں دینے، اے، آ لو جی۔ باقی اپنے او دیسن، ٹھیک ہے؟ واہ، پورے ہوئی گئے۔ اپنے او دیسن۔ شام نو وقت ہے، ہن ویسے بھی پورے ہوئی گئے۔ ٹائم ہے، بننے ہی جاسن۔ یہ بننے ہی ہے۔ ہیں؟ ہن باؤ، ہن باؤ۔ اس 20 روپیہ نا خاصا جی۔ صحیح گل بجھیا اس نے۔ 20 روپیہ آخیا نے نا۔ ہن تھوڑا جی میں نہیں، ہن سٹن گیا، ہوا کڈن گیا۔ پاپا، ریکارڈنگ سو 20 روپے۔ میں ہوا کڈن گیا انہاں نے۔ اے زیادتی ہوئی گئی نا۔ زیادتی ہوئی گئی نا۔ زیادتی۔ میں سی اپنے صحیح دینے پیسے۔ ہن دیو نا اپنے پیسے۔ چلو ناظرین، ہن فیصلہ جناب اساں ویڈیو تو بعد کرنا ہے۔ واپس کرنا یا لما کم ہوئی گیا، کم لما ہوئی گیا۔ اے ہن سکن سویا اتھے ہی نہیں دے رہا واپس۔ او بھائی، اس 20 روپیہ آخی، اپنی زبان پر مکری گیا جی، اس 20 روپیہ آخیا۔ ساڑے لے بجھیا نہیں صحیح، نہیں میں صاف کیتی اس نے۔ چلو، واپس ہونی سا۔ اساں واپس کال سنساں بعد وچ۔ ہاں جی، آخر پکار پوڑی کندے نے تھے وچ؟ پوڑی کندے جناب، بھائی ہور انہاں دسیا 20 20۔ 20 20۔ اے انہاں دسیا 120، اساں اللہ پاپے ہوراں نی تاں بجھو نا، انہاں کتنا آخیا سی؟ ہاں جی، کتنا آخیا سی سو؟ 120 آخیا سی، ہن تک کسا آواز نکلی پئی۔ اساں ساڑی غلطی، اساں 20 20 20۔ او ہنو جی، ہتھ میں تساں کیا جوڑنا، میں صحیح پہلو بنا، اپنے صحیح دینے پیسے، اپنے صحیح دینے پیسے۔ عثمان بھائی دو ہوئی گئے، 20 روپے۔ آخر کار پسند آئی گئے۔ ہاں، چلو سودا کراؤ جی، کتنا ہونا چاہیے دوئے؟ اچھا، میں یہ پہلو بہو، کیمرے پیچھے کیا کرنے رہے ہو؟ کہ سودا آپس ہی کرنے رہے ہو کیا؟ نہیں نا بننا پیا، اساں منانے رہے بھائی نے کوشش کیتی، آنے 120 آخیا۔ ہاں۔ منتے کوئی منتے؟ نہیں منتے۔ کتنے ہم راضی، کتنے؟ 50 پر؟ ہاں دوستا، کتنے ہونے چاہیے دو نے؟ فائنل با، فائنل۔ 240۔ ہیں؟ 240 ہونے۔ 200 صحیح ہونا۔ 200 زیادہ ہے۔ تساں کتنے آخنے ہو؟ تساں کتنے آخنے ہو؟ میں آخنا دو نا ہونا چاہیے، 150۔ 75 روپیہ نا ایک۔ 150 میں دو۔ ٹھیک ہے۔ راضی ہو اس پر؟ راضی ہو؟ کیا آپ کو یہ قبول ہے؟ ٹھیک ہے۔ نہیں جی، کوئی راضی نہیں ہونا۔ 5 روپیے، یہی کرنا پیا۔ 5 روپیے بدھائی رو دو پر۔ 5 روپیے بدھائی رو۔ 160۔ 160۔ راشد صاحب جانے میں ہتھ کو آنے نے مانا پھر ہتھ ہوئی گیا۔ ہیں؟ وہ دو سارا ترے کا کرساں، بچے دو اے۔ کیا تریا 250؟ ہاں، تریا 250۔ واہ جی واہ۔ تریا ہن انتظار کرساں تو پھر۔ ہاں، ہاں۔ تریا کیا کرساں؟ آپ کا انتظار ہے۔ اس محلہ پیسی ہے ذرا۔ چلو بقایا دیو جی، بقایا راشد صاحب مانا تو۔ پیسے بھی دتے نے کونی۔ پیسے کول ہے، تساں دھوکا کری گئے ہو نا۔ میں دھوکا کری گیا؟ کوئی نہ سمجھا، ماں۔ دھوکا ہے جی۔ مصطفیٰ بھائی ادھر کے، ادھر۔ کوئی نہ دھوکا۔ مصطفیٰ بھائی، راشد صاحب پیسے دتے، پر پیسے تھوڑے دتے۔ انہاں ہے اپنے ساتھ دیو۔ انہاں کتنے آخیا؟ 20 روپیے دیو، یہ آئی نہ آخیا نا۔ 20، 20، 120 ہے جناب۔ بجی کولو اے آئے ریٹ، میں آخنے 20 روپیے دیو۔ چلو، اساں واپس سودا، اساں منے کھڑے کرتے ہیں۔ واہ جی واہ۔ 150 روپے سودا ہوئی گیا۔ 150 سودا۔ سا زہرا محلے ان کا لائی تے بجیا کرو۔ 150، چلو جی، بقایا دیو۔ چار ہن دو جی۔ اے محلے ساندا جلے چ کھائی پی کنا، تب سو چینج بندوبست کری کنو۔ ہاں۔ اے نہیں ٹھیک۔ اے نہیں ٹھیک۔ اے سوہنے دوست، انہاں بھی پیسے پائے، اے سوہنا آپو ذات، اے سوہنا دوست، اے سوہنا دوست۔ 200-200 روپیہ سارے بہت پورے ہوئی جانے۔ واہ جی۔ اساں آپو اساں چین چاہیے سارا۔ چلو، لو جی، لو۔ اندر جلنا ڈسکی۔ ایک بار پھر ڈسکی۔ ڈسکی نے سامنے تو اساں کی پاپا ہور لبھے، ماہی ناں آندا ہے، دیسی، دیسی ماہی ہے۔ ہاں جی، جی۔ کیا ناں ہے ہمارے چاچے نا؟ چاچے نا کونی، نا تو بغیر ہے۔ نا اس بغیر ہے؟ ہاں، نا تو۔ نہ کوئی فون نمبر ہے؟ ہاں، نا۔ تو اساں سوئی لوڑنا ہے، کسا بندہ لوڑا سوئی؟ روڈ تے۔ روڈ تے ہے؟ ہاں۔ کیڑی روڈ تے؟ یہڑے تے مل گیا۔ یہ ڈڈیال والی روڈ ہی ہوسی نا؟ ہاں، ڈڈیال آئی ہے۔ تو باقی واقعی دیسی ہے یا اسی کی ملاوٹ ہوئی ہوئی ہے؟ چیک کرے گی نا؟ ادھی بوتل اسی چیک کراؤ تو ادھی مکس کرائی جاؤ۔ تو ماہی چی کے حساب، ویسے ریٹ کیا ہے اس نا؟ 2000 روپیہ۔ 2000؟ ہاں۔ تو ملاوٹ والا؟ ملاوٹ والا مفت۔ مفت؟ ہاں۔ چاچا آنے ملاوٹ ہونی ہے انہیں چ۔ نہ، کون ہے، وہ جھوٹ مارے۔ ایسا آپ پنتایا؟ جی ہاں، ہاں۔ او لو جی، او لو۔ جناب، یعنی 150 روپیہ فائنل اساں دئی اوڑا پاپے۔ ایسا ویسے لٹی کندا پاپے کی۔ نہ، لٹی نہ کندا۔ ہاں۔ دو چھنکڑے کیتے مار۔ اے لے، ہوا لے۔ ہاں۔ اے گھر پہنچنی ہوا نکلی جاسی۔ چلو تو جائے۔ واہ جی واہ۔ او شادی کیتی ہے انہاں نے، ذرا ماہیاں نی ضرورت ہوسی۔ اچھی کنو ماہی جی، ماہی کنو۔ نہ جی، آنے چنگا ماہی ہے، 2000 روپیہ ریٹ۔ ہیلو، ہیلو، ادھر چھوڑ۔ او پاپا نسی گیا، اج کوئی خواسی پلیاسی نہ سمجھا کرو، اساں جلاں پھر ڈسکی وچ۔ جی ماڑے دوستو، اساں چھنکلے چھنکلے کے تے اندر آئی گیا، تساں کیا دسے سن مصطفیٰ بھائی۔ تے مصطفیٰ بھائی نال کافی ٹائم سوں بعد اساں ملاقات ہوئی ہے، انہاں نا ایک یوٹیوب چینل آئی، چینل دا نام دسو جی اپنا۔ ہمارے چینل ہے جی غلام مصطفیٰ ولاگ ڈڈیال۔ باقی سبسکرائب کرتے ہسی، تکڑے رہنے ساری ویڈیو۔ تکڑے رہنے، باقی سو کھانے شانے نی ویڈیو شیڈیو بھی لانے ہونے۔ بالکل، بالکل۔ فوڈ متعلق سا ویڈیو لانے ہیں۔ اج کدھر آئی گیا ادھر؟ دیسی فوڈ مصطفیٰ۔ چٹنیاں شٹنیاں چڑھنے ہوئے اس وقت۔ تے اج میں سوچا کہ اپنے بھراواں ملی جلاں۔ واہ جی۔ اسپیشل ہے یار جی، سانی کال عثمان بھائی نی کال۔ عثمان بھائی نی کال۔ اساں تو ویسے ہی نہ، نہ، ٹائم ہی کوئی ہونا کال جی، تے ٹائم کر۔ اور سناؤ؟ نال مصطفیٰ بھائی، او پچھو نے نا، اساں گروپا چ جناب کوائٹ کیاں رہنے ہو؟ ہاں، اے بہت ہے، کیا ہاں، اے بہت ہے۔ تو کوئی میں اپنی ویڈیو ہی زیادہ کوائٹ ہی رہنا، زیادہ بولنا کو نہیں ہے۔ تساں پتہ ہے خادم آباد میں کافی شریف لوگ ہیں۔ شریف۔ تو زیادہ بولنا پسند نہیں کرنا، بلا وجہ۔ ضرورت ہوتا ہے جب بندہ بولا رہا، ٹھیک رہنا۔ اکثر میں نے ویڈیو تکنا، یہ معصومیت ہے، یہ نا منہ پھر بہت ٹپکتی ہے معصومیت ان کے چہرے سے۔ ہاں، واہ جی بالکل۔ واہ۔ تو باقی ہن پیزا شیزا آرڈر ہویا ہویا جی، او اس مال پیزا شیزا اس کی ہے۔ تو باقی یہ چھڑکے چھڑکے اساں سنبھالتا رکھے تو ذرا ہوا شوا نکلی جانی انہاں وچوں۔ ہاں۔ یہ اج عثمان بھائی اپنے نکیاں واسطے کھسن جی گھر، ایک بیبی ہے، ایک بیبی گرل ہے۔ واہ جی۔ ٹھیک ہے نا؟ دے پھر انڈا نہیں لگے؟ انہیں بھی نہیں۔ چلو، اگر عثمان بھائی خوش ہو جان، ساری خیر ہے۔ جی ماڑے دوستو، پیزا تو آئی چکیا، اساں ادھا کھائی چکے ہاں، تو بعد ہی یاد آیا کہ تاں ویڈیو بھی بنانی سی ایسے تھوڑی۔ ہن تو اساں پیزا کھاساں اور اساں چیک کری تے اس نا ٹیسٹ بساں کہ ٹیسٹ اس نا کیسا ہے۔ ہاں، ہاں، ہاں۔ باؤ جی، دوئے جنے باؤ۔ بہت ہی اچھا بنتا جی، ماشاءاللہ۔ کمال ہے۔ مصطفیٰ بھائی تساں باؤ جی۔ مصطفیٰ بھائی جس طرح تساں بانے ہونے ہو۔ وہ تو تھوڑی ویڈیو چ دے ہی گیا۔ کمال ہے، کمال ہے، کمال ہے، بالکل۔ باقی ہن ماڑے خیال کھائی کنا۔ کھاؤ، کھاؤ۔ ٹھڈے کھانے کوئی ذائقہ نہیں آن گیا۔ تے باقی ماڑے نال ہی اجازت ہوئی چی کنا، تے عوام کولوں۔ کہ سر اساں نی خدمت نئی نئی ویڈیو کی حاضر ہونے، تب تک دیو اجازت، فی امان اللہ۔